بورا باخیم. بلی، بلی، بلی. ایسته‌ییرم، یعنی، درجه یک هنرمند چاغیرام جمعیمیزه. آقای کیوان فرجیان، عزیز هنرمندیمیز، گؤیچک هنرمندیمیز، گؤیچک ترانه ایله دولو گلیبلر برنامه‌یه. آقا کیوان عزیز، چوخ خوش گلیبسن. چوخ خوش گلیبسن. آقا، حالین نئجه‌دیر؟ احوالین یاخشیدیر؟ بیزیم ارادتیمیز واردی. سلاملار. میکروفونا دانیشاجاقسان، آقا کیوان. بلی، خدمت ائدیرم. ارادتیم واردی. آقا کیوان، نه پای گتیریبسن بیزه؟ گؤزل برنامه‌یه بیر دنه خوش و بئشه گؤره ترانه آماده ائله‌میشیک. ائله اختصاصاً خوش و بئشه. اختصاصاً خوش و بئشه گؤره کی، آقا زحمت چکیب. بو گؤزل بیننده‌لرین کی، ان‌شاءالله، الله به قولی، حتماً، خاطرینه حتماً بینرلر، حتماً بینرلر. آقای فرجیان، واقعاً چوخ آزاراق بو اتفاق دوشور کی، عزیز هنرمندلریمیز اختصاصاً برنامه‌یه ترانه اوخویورلار. قوربانام. بو بیزدن پای اولسون کی، خوش و بئشه ان‌شاءالله. ان‌شاءالله، ان‌شاءالله. سن گؤزل ترانه، گؤزل اجرا اولان گؤرک. ارادتمندم. بویورون. قوربانام. گل اوتور یانیما، دانیشاق سؤزلر، بیر چای شیرینی، گول ده گول ائشیدر. گل اوتور یانیما، دانیشاق سؤزلر، بیر چای شیرینی، گول ده گول ائشیدر. خوش و بئش باشلاییر، آچیلیر قلبلر، گئجه‌نین نفسی، شیرین لحظه‌لر. خوش و بئش باشلاییر، آچیلیر قلبلر، گئجه‌نین نفسی، شیرین لحظه‌لر. خوش و بئشدیر هر گئجه دیلدن دیله، آپاریر غمی، باشلاییر شاد نغمه‌لر. آتالار، بابالار، بؤیوکلر گلیر، جمع اولاق باهم گئنه بیر یئره. خوش و بئشدیر هر گئجه دیلدن دیله، آپاریر غمی، باشلاییر شاد نغمه‌لر. آتالار، بابالار، بؤیوکلر گلیر، جمع اولاق باهم گئنه بیر یئره. خوش و بئش باشلاییر، آچیلیر قلبلر، گئجه‌نین نفسی، شیرین لحظه‌لر. خوش و بئش باشلاییر،